لي لولا أن هدانا الله لقد جاءت رسل ربنا بالحق فلا نعبد ولا نستعين إلا إياه ألف بين قلوب أهل الإيمان فأسبحوا بنعمته إخوانا أما بعد فقد قال الله تبارك وتقدس في كلامه القديم والفرقان المجيد اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم واذا جاءك الذين يؤمنون باياتنا فقل سلام عليكم وقال الله سبحانه وتعالى: يا أيتها النفس المطمئنة إرجعي إلى ربك راضية مرضية فادخلي في عبادي وادخلي جنتي صدق الله مولانا العلي العظيم وقال رسول الله صلى الله عليه وسلم المؤمن في المسجد كالصمك في الماء والمنافق في المسجد كالطير في القفص وقال رسول الله صلى الله عليه وسلم من تكلم بكلام الدنيا في خمسه مواضع احبط الله عباده في اربعين سنه الاول في المسجد والثاني عند الاذان والثالث عند تلاوه القران والرابع عند زياره القبور والخامس في مجالس العلماء الحديثين او كما قال عليه الصلاه والسلام وصلى الله على سيدنا ومولانا محمد وعلى آله واصحابه ردرود اللہ رام درود نبی نام لئیتے بخیلینہ نا جذبار شہید ایش کے اللہ ایش کے رسول ایش کے عدم حقی আদম তাকি হাওয়া ফয়দা প্রেম খেলিবার লাগি দয়াল বাজারে তাকি আশিক সারা পুরুষ নারী হাবিয়া যোজক এই দুিয়ার বাজারের আল্লাহতালায় বিবাদ ম্যাচা বকলে ইমামসা বকলে বেশিরভাগ ভরোয় যে আয়াত অনুখিত্রা এক मानुषा की आम दुनिया बाजार में छिटाई आज मिलियन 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 कौटी कौटी मानुष दीसी और एर माध्यम था कि मान और हूस ओल मानुष मान और हूस मानुष हम हिंदू बने हम हिंदू बने गाया मुसलमान बनेगा इंसान की औलाद है इंसान बनेगा मिठा दे